السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نتمنى دائما أنكم تكونوا بألف خير وتكونوا في صحة جيدة. كذلك نتمنى من الله تعالى أن يوفقكم في المراجعة لاختبارات الفصل الثاني وكذلك المراجعة لشهادة التعليم المتوسط. اليوم عندنا تكست موديل، يعني موضوع اللي يقدر يكون في اختبارات الفصل الثاني وممكن يكون في اختبار أو في شهادة التعليم المتوسط. عندنا تكست avec des questions, production écrite. نشوفوا لو تكست، نديروا له une petite explication. Après, نروحوا la production écrite. Commençons par le texte. تابعوا معايا. Autrefois, considéré comme milieu de jeu, de distraction et de victoire, le stade rassemblait des milliers de personnes, joueurs et supporters, partageant une même passion. Le football, à notre grand regret actuellement, nous jugeons que le stade est devenu un champ de bataille dangereux dans lequel certains risquent même d'y laisser leur vie. À cause de leur incivisme, les supporters sont capables de comportements barbares, dégâts matériels, coups, blessures, injures, bagarres, voire même la mort. C'est le cas du match qui a eu lieu au Ghana le 10 mai 2001 où 126 personnes ont trouvé la mort parce que les supporters de l'équipe Kumasi refusaient la défaite. Cette violence entraîne également la haine entre les peuples. En effet, en 2010, le match opposant l'Égypte à l'Algérie au Soudan s'est transformé en affaire d'État, causant ainsi des conflits diplomatiques entre les deux pays. Enfin, les joueurs, eux aussi, perdent jour après jour leur esprit sportif. C'est pourquoi, sur le gazon, ils se transforment en bêtes féroces, prêtes à l'attaque. Religion, race, nationalité, politique, tout se mêle pour engendrer des dégâts irréversibles. En conclusion, un match de foot rime de nos jours avec agressivité. Les amoureux du football préserveront la valeur de ce sport à condition qu'il s'arme de patience en face ou bien efface surtout preuve de civisme. On a un texte sans titre, yani ma عندهش un titre. Mais après la lecture, نفهم بلي il parle de la violence dans les stades, yani تحدث على العنف في الملاعب. كما تشوفوا هنا قال لك autrefois considéré comme milieu de jeu, يعني الملعب كان يعني كمكان يعني للعب de distraction et de victoire, يعني وللنصر. Le stade rassemblait des milliers de personnes, يعني الملاعب كانت تجمع يعني الملايين من الأشخاص سواء كانوا joueurs, لاعبين ولا supporters, يعني مشجعين, partageant une même passion, يعني كانوا يتشاركوا نفس الحب, يعني نفس الشيء يعني اللي هي le football, يعني حب الكرة. Un autre grand regret, يعني ولكن للأسف الشديد, actuellement, يعني حاليا, actuellement, nous jugeons que le stade est devenu un champ de bataille, يعني الملعب أصبح وكأنه يعني مكان للمعارك, dangereux, يعني خطير, dans lequel certains risquent même d'y laisser leur vie, يعني فيه مخاطر عديدة تقدر توصل حتى للموت. À cause de leur incivisme, يعني بسبب عدم التحضر, les supporters sont capables de comportements barbares, يعني المشجعين يعني يقدروا يبرزوا يعني des comportements كيفاش نقولوا يعني اخلاق ولا يعني تصرفات, فوالا تصرفات يعني لا اخلاقيه اللي تكون فيها تكسير تخريب توصل يعني المشاجرات voire même la mort, يعني توصل حتى للموت. C'est le cas du match qui a eu lieu, يعني هنا عطانا ان اكزامبل, يعني le match اللي كان في غانا le 10 May 2001 126 personnes, يعني 126 شخص يعني لقوا حتفاهم. علاش؟ باسكو لي سوبورتور دي ليكيب كومازي رفوزي لا ديفات, يعني هناك المشجعين يعني ما تقبلوش الخساره, لهذا يعني هجموا مشجعين الفريق الرابح وحدث يعني خلف الامر اموات. Cette violence entraîne également la haine entre les peuples, يعني وهذا العنف يعني يسبب كذلك الكره بين الشعوب وبين الاشخاص. En effet, هنا ثاني عطاني ان اكزامبل, en 2010 le match opposant l'Égypte à l'Algérie, يعني كان هناك ان ماتش بين الجزائر ومصر في السودان,
سي ترانسفورمي اون افير ديتا كوزون، يعني تحولت الى مشكله بين الدولتين، يعني مش مشكله دبلوماسيه اونتر لي دو بيي، يعني بين الجزائر ومصر. انفان واخيرا لي جوور، يعني حتى اللاعبين او اوسي بيرد جور ابري جور لور اسبري سبورتيف، يعني يوم بعد يوم يعني يفقدوا الروح الرياضيه. سي بوركوا سور لو غازون، يعني كيكونوا في الملعب اي سو ترانسفورم اون بيت في غوس، يعني يتحولوا الى دواب متوحشه، يعني بخات لاتاك، يعني حاضره للهجوم. ريليجيون ديانه غاس، يعني الاصل نتاع الاشخاص. ناسيوناليتي يعني الجنسيه. بوليتيك او يعني الامر اذا كان متعلق بالديانه لا ريليجيون ولا لا غاس، يعني اصول الشخص ولا لا ناسيوناليتي الجنسيه ولا لا بوليتيك، تكون هناك مشاكل سياسيه، كامل هادو يعني يدخلوا باش يسبوا لنا مخاطر ومشاكل في الملاعب. اون كونكلوزيون باش نختموا، ان ماتش دو فوت غيم دو نو جور افيك اغريسيفيتي، يعني الملاعب ولا كل لي ماتش اللي راهم حاليا يعني دائما ما نلاحظوا فيهم العنف. لي زاموغو دو فوتبول، يعني محبي كرة القدم. بريزيرفورون، هنا لو فيرب لي كونجوغي او فيتور سامبل، يعني هاد لاكسيون راح تكون في المستقبل، يعني راح يحافظوا على هذه الرياضة ا كونديسيون، يعني بشرط انهم تكون عندهم يتسلحوا، يعني سارم لو فيرب سارمي، يتسلحوا بلا باسيونس الصبر، يفاس سورتو بروف دو سيفيزم، ويكونوا متحضرين. نشوفوا هنا لي كيستيون. عندنا الاولى، احنا كما تشوفوا في السوجي في الموضوع، يعني سواء في الاختبار ولا في الشهاده دائما ما يكون عندكم لي كيستيون يكونوا في دو بارتي. لا بروميير بارتي هي لا كومبريونسيون دو ليكري، يدخل فيها فهم النص والقواعد. اي لا دوزيام بارتي اللي هي لا برودكسيون اكريت، يعني التعبير. نشوفوا هنا لا بروميير كيستيون، انا نقرا لكم لي كيستيون ومن بعد نروحوا ديريكتومون لي ريبونس. هنا عندنا ان لي بيان لو تيكست بوي كومبليت لو طابلو سويفون، يعني نقرا مليح لو تيكست. وكما تشوفوا يعني سواء في الاختبار ولا في الشهاده، حاولوا انكم تقراوا النص قبل قراءه الاسئله، حاولوا انكم تقراوا النص مرتين او ثلاثه. وكل ما تروحوا تقراوا سؤال حاول فهم النص، يعني نعاود نرجع للنص ونعاود نقراه. كل ما نقراه كل ما نزيد نفهم، وكل ما نزيد ندي شيفري لو تيكست، يعني نفك شفرات التيكست ونفهمه اكثر. بون هنا عندكم ان طابلو اللي راح نكملوه. فوالا كومبليت لو طابلو سويفون. عندنا بروبليم سولوفي، كاين بزاف اللي هنا درك يشوفوا بروبليم سولوفي يقول لك سي لا بروميير فوا نشوف هاد لا كيستيون، اول مره نشوف هاد السؤال الى غيره. لو بروبليم سولوفي هو نفسه لو تيم، هو نفسه الموضوع. وتحدثت لكم في الفيديوهات السابقه انه الاسئله غالبا ما تكون بصياغات اخرى اللي مش متعودين عليها. دونك كيما هنا بروبليم سولوفي نقصدوا به لو تيم، اي الموضوع اللي راه يتحدث عليه النص. كوز يعني ما هو السبب نتاع هذا البروبليم. كونسيكونس واش راح يترتب عليه كنتائج. اكزومبل فوالا امثله. دو اكوا لوتور كومبير تيل لو ستاد اكطويلمون، يعني لوتور كومبار لو فيرب كومباري يعني يقارن. هنا قال لك لوتور باش راه يقارن لو ستاد اكطويلمون، يعني الملاعب حاليا بواش راه يقارنها. تخوا كالي لا فيزي دو لوتور. كاتر غولاف دو تيكست كاتر مو او اكسبريسيون كي سو رابورت ا لا فيولونس، يعني نستخرج من النص اربع كلمات مو او اكسبريسيون عبارات اللي تكون عندها علاقه بلا فيولونس العنف. وكما راني نقول لكم في الكومبوزيسيون ولا سورتو في الشهاده، ماذا بكم تتقيدوا بالسؤال. اذا طلب منك 4 يعني تعطي له 4، سي با لا بان تعطي له 5 5. لو كان تعطي له 5 ويكون واحد فقط من هذوك لي مو خطا، يعني راح تكون الاجابه كامله خاطئه. دونك من الاحسن تقيد بالسؤال. طلب مني 4 مو نستخرج 4، طلب مني 2 نستخرج 2، يعني نتقيد بالعدد المطلوب مني. ابري عندنا غوتروف دون لو تيكست، يعني اوجد في النص لونتونيم دو مو لا ديفيت. لونتونيم هو لو كونترير ولا نقولوا لوبوزيت، يعني عكس ضد. دو مو ديفيت. وعندنا لو سينونيم دو مو انترين، لو سينونيم هو المرادف. 6 لو جوور بيرد جور ابري جور لور اكس leur esprit sportif, c'est pourquoi ils se transforment en bêtes féroces. Je vous fais une technique à les questions. Hédic la phrase.
اولا طلب منا نديرو لها لاناليز اون بروبوزيسيون، يعني نقسمها اون بروبوزيسيون، اناليز سيت فراز اون بروبوزيسيون. بي دي كيلي لو رابور اكسبريمي دون لا فراز، وحنا قرينا لي رابور اكسبريمي، درسنا لو رابور دو كوز لو رابور دو كونسيكونس اي لو رابور دو بوت. واللي ما راهش فاهم يعني هاد لي رابور ماذا بيه يروح يشوف لي فيديو، يعني الفيديوهات السابقه راه فيها شرح لكل الدروس، يعني شوفوا يعني اولا باش نجاوب على الاسئله لازم نكون فاهم النص، باردون نكون فاهم الدرس، اذا ما كنتش فاهم الدرس اكيد ما راحش نقدر نجاوب. درك نشوف لي لوسون بعدها نجي نشوف هاد لو سوجي. سي ريكري لا، يعني ريكري لا، ريكري لا فراز يعني اعاده كتابه الجمله، ريكري لا اون يوتيليزون باستعمال ان اوتر اوتي وسيله اخرى exprimant le même rapport. يعني نعاود كتابة الجملة ونعاود لها لو رابور، يعني نستعمل كلمة أخرى اللي تكون يعني تخليها لو رابور يبقى هو هو. درك في الشرح راح نشوفو سيت كونجوغ او طون اي او مود كي كونفيان. حنا عندنا لي طون وعندنا لي مود. لي طون هما بون عندنا حنايا شاك مود، كل مود فيه بليزيور طون، كيما لو مود انديكاتيف فيه لو بريزون دو لانديكاتيف، لو باسي كومبوزي، لو باسي سامبل، le futur simple, le futur antérieur, l'imparfait, etc. وعندنا لو مود سوبجونكتيف. حنا هذا واش درسنا، رانا دارسين لو مود انديكاتيف كامل بما فيه، وراه عندنا لو مود سوبجونكتيف، درسنا لو سوبجونكتيف بريزون. دونك هنا طلب مني هو ما حددليش يعني فاش راح نصرف، انا راح نعرف اترافير لا فراز، نقراو لا فراز ونشوفو لي فيرب لي راهم امبلويي ونشوفو وين نديرو لا كونجوغيزون. ويت ريكري لا فراز سويفونت او فيمينا بلوريال، عندي جمله راهي في الماسكولين بلوريال في المذكر الجمع نحولها للجمع المؤنث، الجمع المؤنث فوالا. لا برودكسيون اكريت هي ولا من بعد نرجعو ليها. حنا نروحو درك ديريكتومون لي ريبونس. لي بيان لو تيكست بوي كومبليت لو طابلو سويفون. لو بروبليم سو لوفي كيما شفتو لو تيكست يتحدث على لا فيولونس دون لي ستاد، دونك هذاك هو لو تيم، هذاك هو الموضوع، هذاك هو المشكل اللي نتحدثوا عليه. كوز واش هما لي كوز، نشوفوا هنا نرجعوا للتكست كيما تشوفوا قال لك هنا ا كوز دو لور انسيفيزم، يعني عدم التحضر فوالا. ومن بعد قال لك هنا ثاني عندي في هذا لو باراغراف لو ديرني ارغومون، لي جوور او سي بيرد جور ابري جور لور اسبري سبورتيف. يعني هنا عندنا لا بيرت دو ليسبري سبورتيف، يعني خسارة ولا ضياع الروح الرياضية فوالا. هادو هما لي كوز، عندي لانسيفيزم وعندي لا بيرت دو ليسبري سبورتيف. انا نستخرج لكم يعني كامل لي كوز، لكن نتوما تتقيدوا بالمطلوب منكم. اذا طلب منكم اون كوز يعني سبب واحد نستخرج واحد، كتب لي كوز افيك اس سيتادير اسباب، دونك لازم نستخرج كامل الاسباب. كونسيكونس كيما شفتو في التكست عندنا ديغا ماتيريال، كو بليسور، انجور، باغار، لا مور، لا ان اونتر لي بوبل، كونفلي ديبلوماسيك، يعني كامل هادو راهم نتائج المترتبه على هذا المشكل. اكزومبل كيما تشوفوا لي زيكزومبل، حنا كيفاش نعرفوهم؟ لي زيكزومبل غالبا ما يكونوا اونتر بارونتيز ويكون فيهم تعداد، يعني يكون تعدد، تكون شحال من كلمه وبيناتهم فواصل كيما هكذا اللي راح نعرف ليكزومبل. كذلك يكون دي فوا يكون ليكزومبل ابري دو بوين، يعني بعد نقطتين. وكذلك مرات نستعمل دي كونيكتور كيما هنا اون ايفي، نستعمل باغ اكزومبل كوم تيل كو، يعني كامل هاد العبارات يخلوني نعرف بلي هذا راهو ان اكزومبل. كيما هنا عندنا ديغا ماتيريال اكسيتيرا جوسكا لا مور، عندنا اون ايفي اون 2010 هنا تاني عطاني ان اكزومبل، عندنا ريليجيون راس ناسيوناليتي بوليتيك، عندنا تاني ان اوتر اكزومبل اللي ما استخرجتوش كيما هنا فوالا، كيما هنا دو ديستراكسيون اي دو فيكتوار لو ستاد راسومبلي دي ميلي دو بيرسون. هو قال لي دي ميلي دو بيرسون، من بعد انا حدد لي شكون هما لي ميلي دو بيرسون، جوور اي سوبورتور، هادو تاني قادرين نتخذوهم ك اكزومبل بويسك راه في تعداد اي اون بليس راهم اونتر بارونتيز، دونك هذا تاني راهو اكزومبل فوالا. نشوفو لا كيستيون سويفونت، À quoi l'auteur compare-t-il le stade actuellement ? L'auteur compare le stade actuellement à un champ de bataille dangereux. Vous trouverez dans l'introduction, dans le muqaddimah تاع النص, un champ de bataille dangereux. يعني قارنها بساحة معركة خطيرة. Quelle est la visée de l'auteur ? La visée, هنا واش معناتها ? أنا راه عندي un texte اللي راه فيه la thèse وراه فيه les arguments.
puisque on a des arguments dans le texte, on a la visée de l'auteur toujours elle est argumentative. Donc la visée de l'auteur elle est argumentative. Relève du texte quatre mots ou expressions qui se rapportent à la violence, يعني كلمات ou la عبارات اللي تكون عندها علاقة بلا violence, العنف, كاين comportement barbare, bagarre, agressivité, coup, كاين بزاف d'autres mots, انا استخرجت لكم juste quatre, يعني لازم كاين واش معناتها دي مو ولا اكسبريسيون كي سو رابورت, يعني عندهم علاقه بالكلمه. لازم كي نقول لك هذه الكلمه اوتوماتيكمون يعني في بالك يروح ديريكتومون لا فيولونس. انا لما نقول لك كومبورتمون باربا ديريكتومون هذه الكلمه ولا هذه العباره تخليك تخمم في لا فيولونس. كي نقول لك باغار يعني شجار اوتوماتيكمون راح تخمم في لا فيولونس. دونك هادو هما اغريسيفيتي كذلك كو كامل هادو يخلوني نخمم في لا فيولونس, دونك عندهم علاقه بلا فيولونس. 5 retrouve dans le texte l'antonyme du mot لا ديفيت. في لو تيكست كي تقراو مليح لو تيكست راح تلقاو هاد لو مو لا فيكتوار. لا ديفيت هي الخساره, لا فيكتوار هو النصر. هنا ضد الكلمه, انا درت لكم يساوي عفوا, هي نورمالمون ضد الكلمه ضد. دونك هنا لا يساوي فوالا صح وها عندكم. دونك لونتونيم هو ضد ولا العكس. قادر يقول لك لونتونيم, قادر يقول لك لو كونترير, وقادر يقول لك لوبوزيت. فوالا لو سينونيم يعني يكون مرادف نفس المعنى. عندنا اونتران يسبب او كوز كذلك يسبب. نروحو سيس, عطانا هاد لا فراز وقال لك وعطانا 3 كيسيون. ا اناليز سيت فراز اون بروبوزيسيون, واش معناتها؟ نقسم لا فراز تاعي. انا هنا راهي عندي اون فراز كومبلكس. واش معناتها فراز كومبلكس؟ فراز كومبلكس هي لا فراز اللي فيها من دو فيرب اي بلوس, و بويسك راه فيها دو فيرب سيتادير راه فيها دو اكسيون, راه فيها فعلين. عندي هنا لو برومي فيرب بيرد, وعندي لو دوزيام فيرب سو ترانسفورمي. دونك لا بروميير ولا لا بروبوزيسيون الاولى نسموها لا بروبوزيسيون برينسيبال بي بي. فوالا هي اساس الجمله. لو كان ما عنديش هذه الجمله ما راحش تكون عندي هذه الجمله. دونك هذه راهي بروبوزيسيون برينسيبال اساسيه. انا سي بوركوا il se transforme en bête راهي بروبوزيسيون سوبوردوني دو كونسيكونس. بوركوا؟ باسكو راه عندي لو كونيكتور سي بوركوا. هذا لو كونيكتور نستعملوه بور اكسبريمي لا كونسيكونس الريزولتا النتيجه. فوالا دونك هنا سي بون درنا لاناليز قسمناها اون بروبوزيسيون. درك بي قال لك دي كالي لو رابور اكسبريمي دون لا فراز. واش هو لو رابور اكسبريمي؟ حنا درسنا 3 رابور, رابور دو كوز دو كونسيكونس اي دو بوت. هنا عندي سو بوركوا. دونك هنا لو رابور اكسبريمي اي تان رابور دو كونسيكونس. Réécris là en utilisant un autre outil exprimant la même ou bien le même rapport. نعاود كتابه الجمله ونستعمل ان اوتر اوتي, يعني كلمه اخرى ولا وسيله اخرى لكن نحافظ على لو رابور, يبقى هو لا كونسيكونس. كيما هنايا لي جوور بيرد جور ابري جور لور اكسبري سبورتيف, هذه لا بروبوزيسيون برينسيبال نخليها كيما راهي. نجي للكونيكتور سي بوركوا نحيه, ندير في مكانه ان كونيكتور اللي يكون كيف كيف معاه, يعني راح يحافظ لي على المعنى وعلى لو رابور. ندير سي بيان كو, دونك سي بيان كيل سو ترانسفورم اون بيت فيروس. فوالا دونك هنا لو رابور قعد هو هو, غيرت فقط لوتي على بلاص دو سي بوركوا درت سي بيان كيل. تري بيان نروحو لا كونجوغيزون, كونجوغ او طون اي او مود كي كونفيان. فوالا هنا كيفاش نعرف انا لو طون اللي راح ندير فيه لا كونجوغيزون؟ تري بيان, هنا عندي دو فراز. il faut que nous préservions la valeur de ce sport. Je pense que ce comportement est incivisme. كيما تشوفوا هنا لو فيرب بريزيرفيون تيرمينيزون راهي اي او ان اس. هنا هاد لو فيرب ماراش كونجوغي في لامبارفي دو لانديكاتيف, نو هاد لو فيرب راهو كونجوغي او سوبجونكتيف بريزون. علاش درت لو فيرب درت لها لا كونجوغيزون في سوبجونكتيف بريزون؟ باسكو هنا راه عندي ان فيرب دوبليغاسيون, وحنا درسنا انه لما يكون عندي في لا بروبوزيسيون برينسيبال يعني الفعل الاول في لا بروبوزيسيون برينسيبال يكون ان فيرب دوبليغاسيون ولا ان فيرب دو فولونتي ولا ان فيرب دو سنتيمون, توجور الفيرب اللي يكون في لا كومبليتيف. باسكو هنايا من كو حتى لا فان راهو بروبوزيسيون سوبوردوني كومبليتيف. دونك يكون كيفاش عرفتها بلي كومبليتيف؟ باسكو قبلها راه كاين ان فيرب. فوالا افون كو il y a un verbe. دونك هنايا راهي بروبوزيسيون سوبوردوني كومبليتيف. دونك لو فيرب هنا درته في السبجونكتيف بريزون. عقلوا عليها مليح, كيكون عندي هنا ان فيرب دوبليغاسيون ولا ان فيرب دو فولونتي او بيان ان فيرب دو سنتيمون, لو فيرب لي كون ابري في لا كومبليتيف ندير له لا كونجوغيزون دون لا في السبجونكتيف باردون بريزون. هنا عندي جو بونس, بونسي راهو ان فيرب دوبينيون. كيكون عندي هنا ان فيرب دوبينيون ولا ان فيرب دو ديكلاراسيون,
Le verbe اللي يكون في l'accomplitif يكون في l'indicatif. C'est-à-dire soit le présent de l'indicatif ou là le passé composé ou là l'essentiel à l'حساب l'action. إذا كانت l'action اللي راهي هنا حاضرة في الحاضر ندير le verbe تاعي في le présent de l'indicatif. إذا كانت l'action راهي في le passé ندير le passé composé. كانت l'action في الفيتور راح تصرا في المستقبل ندير le futur. هنا درنا le présent de l'indicatif normal. L'essentiel لازم نفرق voilà. لي فيرب هادو كيفاش تعرفوهم؟ اذا ما عندكمش لا ليست ما راكمش دارسين هاد لي فيرب ولا تروحوا تحوسوا سيغ انت سيغ انترنت فوالا تدخلوا جوجل تكتبوا لي فيرب دوبليغاسيون تستخرجوهم لي فيرب دو فولونتي لي فيرب دو سونتيمون هادو يكون موراهم سيبجونكتيف وتزيدوا تستخرجوا لا ليست تاع لي فيرب دوبينيون اي لي فيرب دو ديكلاراسيون توجور ابري يكون لو فيرب بعدهم كونجوغي في لانديكاتيف جينيرالمون يكون في لو بريزون دو لانديكاتيف فوالا Donc, on trouve ici, réécrire la phrase suivante au féminin pluriel. Mauvais, perdant, les joueurs nationaux sont agressifs. Ici, on va les changer, les mots qu'ils doivent changer, on va les changer au féminin. Donc, mauvaise, perdante, les joueuses nationales sont agressives. Voilà, c'est les changements qu'ils doivent changer. On va voir la production écrite, on va voir ce qu'on demande. Voilà. Donc, la production écrite, tu participes à une campagne de sensibilisation contre la violence dans les stades. يعني تشارك شاركت في حملة تحسيسية ضد العنف في الملاعب يعني بعنوان ولا بشعار لا للعنف في الملاعب. دوني هي نورمالمون هنا دون تيرمينيزون او باسكو راه في الامر دون 3 ارغومون اعذروني فقط هنايا سي با دوني راهو دون دون 3 ارغومون او سيبورتور اي او او جوار يعني اعطي ثلاثه تاع البراهين ولا الحجج سواء للمشجعين ولا للاعبين افان دو علاش نعطيهم لي زارغومون افان دو لي كونفينك دو با اتر فيولون باش نقنعهم انهم ما يكونوش ما يستعملوش العنف فوالا انا درت لكم ان تيكست ارغومونتاتيف لو برومي لو دوزيام درت لكم سو فورم دان ديالوغ يعني ديالوغ ارغومونتي فوالا نروحو نشوفو لو برومي تيكست لي درتو Je trouve que le stade est devenu un champ de bataille dangereux. Nous devons lutter tous contre ce phénomène inacceptable. D'abord, ce problème cause des dégâts matériels, coups, blessures, injures, bagarres, voire même la mort, ce qui transforme la joie en malheur. Ensuite, ça engendre la haine entre les gens. Enfin, le football est une passion qui nécessite l'esprit sportif et ce n'est qu'un jeu, ce qui ne mérite pas d'être violent. Pour conclure, il faut mettre fin à ce mythe. On a dit comme un texte argumentatif. Tu vois, on a l'introduction. Ou le quand l'âge d'homme l'âge m'aïa, il y a une autre l'ébara, c'est un texte qui nous a dit qu'on a dit. نص تعاد لو سوجي كيما هنايا لو ستاد اي دوفوني ان شون دو باتاي دونجورو هادي ديتها من المقدمه يعني غدوه في الشهاده ولا في الكومبوزيسيون تقدروا تدو دي فراز من لو تيكست وتوظفوهم ليسونسييل تعرفوا كيفاش توظفوهم هنا استعملتها في لانتروديكسيون فوالا جو تروف استعملت ان فيرب دوبينيون جو تروف كو لو ستاد اي دوفوني ان شون دو باتاي دونجورو ومن بعد عطيت لا تيست تاعي Nous devons lutter tous contre ce phénomène inacceptable. لازم نحاربوا كامل هاد الظاهرة الغير مقبولة. هذه هي لا تيز. D'abord, درك نعطي لي زارغومون. علاش لازم نحارب هاد الظاهرة؟ علاش؟ نعطي لي زارغومون علاش؟ D'abord, اولا, ce problème cause des dégâts matériels. يعني هاد لو بروبليم يسبب لي مشاكل دي بليسور دي باغار شجارات حتى انه يسبب الموت وكما تلاحظتوا des dégâts matériels, coups, blessures jusqu'à la mort. هذه راهي العباره راهي في لو تيكست يعني استعديتها واستعملتها كارغومون كبرهان ce qui transforme la joie en malheur يعني هاد الاشياء اللي يحثوا راح يحولوا الفرح الى حزن ensuite ça engendre la haine entre les gens هذه ثاني ديتها من لو تيكست يعني هاد الشيء يسبب الكره بين الناس هما في التيكست دايرين entre les peuples انا درتها entre les gens voilà enfin واخيرا لو فوتبول ايت اون باسيون يعني هو يعني حب يعني اون باسيون لما نكون نحب شغف يعني شغف فوالا هذا هو المعنى الحقيقي نتاع باسيون يعني كرة القدم هي شغف اللي يتطلب الروح الرياضيه ليسبري سبورتيف اي سوني كان جو يعني وهي ليست الا لعبه انها فقط لعبه سو كي نو ميريت با يعني هذا الشيء ما يتطلبش اني نكون نستعمل العنف بور كونكلور باش نختم استعملت Un connecteur de conclusion.
pour conclure, هنا il faut mettre fin à ce méfait. هنا كما قرينا في لو تيكست argumentatif دائما لا conclusion واش ندير فيها؟ ندير فيها réaffirmation de la thèse، معناتها نعاود صياغة la thèse. هيمنا la thèse nous devons lutter tous contre ce phénomène inacceptable. انا واش درت؟ il faut mettre fin à ce méfait. phénomène inacceptable عوضها بse méfait، lutter عوضها mettre fin. voilà نفس المعنى فقط غيرت في الصياغة. très bien دوك نروحو نشوفو كيفاش درت لكم ان ديالوغ. دونك حتى ما لو ديالوغ ارغومونتي توجور يكون فيه ان باساج ناراتيف، يعني تكون فيه مرحله اللي نكون فيها نحكي ومن بعد ندير لو ديالوغ، هذا هو لو باساج ناراتيف. يعني نتخيل اني كنت في مكان ما ولا معين، ومن بعد صرا بيني حوار بيني وبين شخص، ومن بعد نذكر الحوار، يعني هذوك لي بروبو الاقاويل اللي كانوا بيناتنا. كيما انا هذا اللي راه بالبلو راهو لو باساج ناراتيف، نحكي فيه قبل ما ندير ديالوغ نحكي. فوالا كيما هنا إيار أمس جي بارتيسيبي أ إين كومبان دو سونسيبيليزاسيون كونتر لا فيولونس، أمس شاركت في حملة تحسيسية ضد العنف. إي جي دي أو سيبورتور وقلت للمشجعين، يعني أنا تدخلت وقلت للمشجعين، هنا نبدا في الديالوغ تاعي، فو دوفي أغيتي لا فيولونس دون لي ستاد، يعني أنا طلبت منهم أنه لازم توقفوا العنف في الملاعب. أن سيبورتور مو دوموند، يعني هنا راني في الديالوغ، واحد من المشجعين هنا ان سوبورتور ما كانش اس، عذروني فقط لاني حضرت يعني السوجي بسرعه، يعني هنا الاس ما كانش نورمالمون. ان سوبورتور يل سو تيرمين افيك ار. ان سوبورتور انتما نحو الاس عندكم ما تنساوش. ان سوبورتور مو دوموند، ولا نديرو ما دوموندي، علاش؟ باسكو هنا راه عندي ايغ، دونك لاكسيون هذه راهي صرات في الباسي، دونك هنا ندير ما دوموندي ام apostrophe a demandé dire accent en ayant participé m'a demandé mais pourquoi la perte nous pousse parfois d'être violent. يعني قال لها علاش ما لازمش نكون فيولون، الخساره احيانا تخليني نكون عنيف. j'ai répondu non ce n'est pas une excuse، يعني هذا ليس بعذر. tout d'abord وهنا نعطي لي زارغومون باش نقنعو في الحوار، يعني لي زارغومون غالبا يكونوا في الديالوغ. tout d'abord la violence dans les stades cause des dégâts voire même la mort ce qui est inacceptable. هنايا ضيفو بعد كي ضيفو l'auxiliaire être conjugué est ce qui est inacceptable. ركزوا معايا هنا cause des dégâts voire même la mort ce qui est inacceptable، يعني bien que inacceptable ضيفو est اللي هو le verbe être ولا l'auxiliaire être conjugué au présent de l'indicatif مع il. voilà ce qui est inacceptable. en outre نستعملها تاني كونيكتور نمد به لي زارغومون، نستعملها كي نبغي نضيف ان ارغومون. en outre ça engendre la haine entre les gens et les peuples، يعني هذا الشيء يسبب الكراهيه بين الناس والشعوب. ainsi ce n'est qu'un jeu وكذلك انه ليس الا لعبه. فوالا دونك درت دي زارغومون، يعني بسطت لكم قدر المستطاع فقط. يعني ما تنساوش هنايا عندي ان سوبورتور سون اس نحول الاس، هنا عندي ما دوموندي ام ابوستروف ا دوموندي ندير لها اكسون على الاو، وهنا عندي سكي دونك هنا ابري كي عندي او اس تي لوكسيليير اتر كونجوغي او بريزون دي لانديكاتيف. دونك هنا درت لكم ان تيكست وثاني درت لكم ان ديالوغ. هنا عندي باساج ناراتيف، هذه اللي راهي بالروج راهي لا تيز، ومن بعد درت ديالوغ وفيه لي زارغومون. نتمنى انه هذا الموضوع يفيدكم، وليسونسييل نتوما راجعوا منه، ممكن انه يكون نفس الموضوع يعني في الاختبار، ممكن في الشهاده، الله اعلم. نتمنى لكم التوفيق، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.